صفدر صاحب خطاب فرمائیں گے اور ان کے بعد جناب علامہ سید ضمیر حیدر آبدی اور کراچی خطاب فرمائیں گے اور ان کے بعد جناب قاضی فیصل خطاب فرمائیں گے اور شبیہ تابوت پر آمد ہوگا۔ یہ اعلان سماعت فرما لیں، کل مجلس کا آغاز ٹھیک 3 بجے ہوگا، جسے خطاب فرمائیں گے جناب علامہ ابوالفام حسین ہاشمی، جناب قاضی جمشید صفدر، جناب قاضی جناب مظہر عباس جعفری اور قیصر بھٹی خطاب فرمائیں گے۔ تمام مومنین سے شرکت کی استدعا ہے۔ 23 رمضان المبارک کو بھی ٹھیک 3 بجے مجلس کا آغاز ہوگا، جسے خطاب فرمائیں گے جناب علامہ غلام مصطفیٰ انصاری، غلام شبیر اور خانیوال، غلام شبیر مہوٹا اور آغا عمران عباس۔ تمام مومنین سے شرکت کی استدعا ہے۔ تشریف لاتے ہیں جناب محترم قاضی جمشید صفدر صاحب بآواز بلند تر صلوات۔ سید ندیم عباس اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، الحمد للہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین، اهدنا الصراط المستقیم صراط الذین غیر المغضوب علیہم ولا الضالین، بسم اللہ الرحمن الرحیم، قل والله احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد، اللهم صل علی محمد وعلی محمد، پروردگار نصرت و ثواب سید ندیم عباس بخشیں، ان کی قبر جنت الفردوس بنانے، سمیرا کبیرا گناہ معاف فرمانے، سایہ پنچر پاک رہو گے آنے محمد۔ خاص کر بانی مجالس واسطے دعا ہوں کہ مولا ان کی حیاتی کرے، مولا مولا دی مرینا فرمائے، مولا فرمائے۔ جتنے میرے بھائی تشریف فرماؤ یا میری ماوا بہنا میاں جو آسا لے کے آئے، مولا کریاں سب کروائے۔ اللہم صلی علی محمد و علی محمد۔ ایک بابا بھی بلند سلوات پڑھو مولا سرکار۔ بسم اللہ، نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ حیدری، سلوات بابا دی۔ أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله ہے نور کبریہ
کی نگاہ علی کے پاس، مولا کریم حیاتی کرے، موسم ہوں ٹھنڈا ہو گیا، گرمی چلی گئی، ہوں تھوڑا جہا اپنے آپ کو فریش کرو تو سرکار کی مجلس چہرے باغ بہار ہو رہا، چہرے پھل گلاب کے واگ کھلے ہو رہے ہے، نور کبریا کی نگاہیں علی کے پاس، ہم سب کی پہنچتی ہے صدائیں علی کے پاس، ہم سب کی پہنچتی ہیں صدائیں علی کے پاس، مانگو خدا پاک سے، لیکن یہ سوچ کر اللہ کی ہے ساری رضائیں علی کے پاس، سارے بولو حیدری، ماشاء اللہ، ایک بابا دے بلند سلوان پڑھو مولا سرکار، الحمد سے بننا اس کی پہچان علی ہے، الحمد سے بننا اس کی پہچان علی ہے، میں کیا ہوں رسولوں کا بھی ایمان علی ہے، میں کیا ہوں رسولوں کا بھی ایمان علی ہے، وہ جس نے کہا تھا مجھے قرآن ہے کافی، کیا اس کو خبر نہ تھی کہ قرآن علی ہے، حیاتی ہوئے سارے سارے ہاتھ بلند کر گئے، حیدری سونے لگتے ہو، علی دا نام چاہتے ہو سونے لگتے ہو، اللہ تعالیٰ آباد رکھے، ماشاء اللہ حسین، یہ بدلے ربائی شاہ جی، یہ بدلے سنا رہے ہیں، ہاں ربائی سننی، حسین جس کے بھی ہاتھوں میں ہاتھ دیتا ہے، حسین جس کے بھی ہاتھوں میں ہاتھ دیتا ہے، اسے فرشتوں سے اعلیٰ صفات دیتا ہے، اسے فرشتوں سے اعلیٰ صفات دیتا ہے، خدا کی ساری خدائی جو رزق کھاتی ہے، حسین سال میں اتنی زکات دیتا ہے، مولا سر کے سونا سن رہے ہو، ایک بابا دے بلند سلوات پڑھو مولا سرکار، الامام و امامن مولا کانا سبیا، امام امام ہوتا ہے توڑے بچہ کیوں نہ ہو، ماں شکم بچوں ہوئے امام، عالم ارواح بچوں ہوئے امام، بستر رسول کے ہوئے امام، کربلا دی زمین سمنے تھڑ انج ہوئے، سر پڑے لوگ دے رہے تھے قرآن، اسے لوہ دے رہے امام، ماشاء اللہ خوش نصیب ہو جو اللہ نے تو علی جی اپی رکھا تھا، بلکہ دو رکعت نماز شکرانہ ادا کیتی کرو کہ اللہ نے تانوں علی جی اپیل دے دیتا ہے، علی بادشاہ ماہ رمضان دا مہینہ، توجہ ملتان والے ماہ رمضان دا مہینہ، علی بادشاہ نماز تو فارغ ہوئے، ایک شخص سامنے آیا اور سکھ یا علی آج تسا میرے گھر روزہ افطار کر بیٹھے ہو یا کوئی نہ، آج تسا میرے گھر روزہ افطار کر رہے، میرے شان فرمایا بالکل ٹھیک ہے، دوسرا اٹھیا
اور سکھے یا علی آج تسا میرے گھر روزہ افطار کرنا ہے. جناب نے فرمایا بالکل ٹھیک ہے. تیسرا اٹھیا اور سکھے یا علی تسا میرے گھر روزہ افطار کرنا ہے. جناب نے فرمایا بالکل ٹھیک ہے. اس طرح 70 یا 72 آدمی اٹھیا, ہر بھی دعوت مولا نے منظور کر رہے. توجہ, ہر بھی دعوت مولا نے منظور کر لئی, روزے دی افطاری ہو گئی. توجہ, علی بادشاہ نے قبول کیتی, افطاری ہو گئی, نماز دا ٹائم ہویا. وضو دے دوران ایک شخص آواز دے کے آدھا ہے میں بڑا خوش نصیب ہاں جو علی نے میرے گھر روزہ افطار کیتا. میں بڑا خوش نصیب ہاں, توجہ, کہ علی نے میرے گھر روزہ افطار کیتا ہے. دوسرے آکھیا غلط نہ آکھ, علی میرے گھر چاہ. تیسرا اٹھے آؤ سکے تسا دوہے غلط آکھ رہے ہو, علی میرے گھر چاہ. چوتھا اٹھے آؤ کہ تسا تریہے کوڑے ہو, اور بیٹھے ہو یا کوئی نہ, تسا تریہے کوڑے ہو, علی میرے گھر چاہ. اسے طرح 70-72 آدمی اٹھے آؤ, ہر نے آکھے علی میرے گھر چاہ, علی میرے گھر چاہ. شور ہویا, تھوڑی دیر دے بعد امام حسن اور امام حسین علیہ السلام تشریف لائے. آواز دیکھے کہ لوگاں کیا تکرار ہے. ہر شخص نے آکھے مولا ایہو نروار ہے, ہر شخص دعوے دار ہے جو علی دا روزہ سارے گھر افطار ہے. جناب مسکرا کے آدل تو سارے سچے ہو, لیکن بابا علی تو سارے کولا. او بیٹھے ہو, بابا علی سادے کولا. شور ہویا, ایک علی ہوئے ہر جاتے قیام کرے. اجے گلہ ہو رہی ہیں, جناب محمد مصطفیٰ تشریف لایا ہے. فرمایا حسن بیٹا کیا تکرار ہے. حسن اور حسین نے کہ نانا جان ایہو نروار ہے, ہر شخص دعوے دار ہے جو علی دا روزہ سادے گھر افطار ہے. جناب نے فرمایا مسکرا کے, توجہ حسن بیٹا یہ سارے سچے, تو سامی سچے ہو, لیکن بھرا علی تو میرے کولا. بھرا علی تو میرے کولا. تھوڑی دیر دے بعد جناب جبریل آئے, آواز دے کے آخر یا رسول اللہ, اللہ بھی آہدائی, اے لوگ بھی سچے, حسن تے حسین بھی سچے, تو رسول بھی سچا, لیکن علی کا عرش تے آ. واہ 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 واہ, مجال علی تا عرشتے آ. ہن لوگاں ہک محضر ویکھیا, توجہ, علی تا عرشتے آ, لوگاں ویکھیا یہ نہیں ہو سکنا ہک علی ہوئے. یہ میرا پت تو اپنے کول رکھ لے, اپنے کول رکھ لے. ہک علی ہوئے ہر جات قیام کرے, نہیں ہو سکنا. توجہ, جناب محمد مصطفیٰ نے فرمایا شک نہ کرو, جاؤ 70 پلیٹ لے آؤ. 70 پلیٹ منگائی ملتان والے, ہر دے پانی بھرایا, ہر دے اگے رکھی. جناب نے فرمایا ویکھو سج خدا دا نظر آندا ہے. ہر نے ویکھیا یا رسول اللہ آ رہے, یا رسول اللہ آ رہے, یا رسول اللہ آ رہے. جناب نے فرمایا عقل دے اندھے, جیویں اللہ دا سج ہک تے پرتاؤ ایندہ ہر پلیٹ اچ موجود ہے, انہیں میرا بھرا علی ہے کہ لیکن علم امامت دے نال ہر گھر اچ موجود ہے. ماشاء اللہ ماشاء اللہ, تو تانوں ایہو جیا امام نصیب ہویا. میرے والد صاحب آدھے ہونے آئے کہ کوئی مشکل وقت آ ونی, کوئی اوکھا ٹائم آ ونی, تکلیف والا ٹائم آ ونی, دو رکعت نماز پڑھو, نجف دے پاسے منہ کر کے آکھو یا علی نبیاں دی مدد کیتی ہے, میں غریب دی مدد نہیں کرنا. پھر ویکھیں علی تیری مدد کیویں کردا ہے. لیکن نیت صاف ہووے علی نو سر مار, علی ہر علی سندا ہے, تو تسا خوش نصیب ہو جو اللہ نے تانوں علی دی اپنی دتا ہے. آؤ میں اس پیش دی شان دے جلال نو قصیدے سناوا. ایک بابا دے بلند سلوات پڑھو تے قصیدے مشہور کر. بڑے قصیدے شروع کر رہے ہیں, سلوات
بہو ڈھلی اونچے آواز ذرا سلوات پڑھو مولا صاحب ماشاء اللہ محمد والے محمد سے درود پڑھنا بہت بڑی عبادت ہے عبادت کی کرو بلند آواز ذرا سلوات پڑھو مولا صاحب کل کا اعلان تو سن لے علامہ گلفان صاحب انہوں نے بھی پڑھنا ہے میں بھی پڑھنا ہے تین چار ذاکری مولوین سب تشریف لائے ہوا ہے افطاری بھی تھائیں کرا ہے بڑا بہت بڑا انتظام ہے جعفری صاحب کا انہوں نے طرف اعلان ہو گیا میری طرف اعلان ہو گیا علامہ گلفان صاحب نے بھی پڑھنا ہے میں بھی پڑھنا ہے اور تین چار ذاکر مولوین جنہیں میرے دماغ نہیں ہیں کہڑے کہڑے برحال ہیں تو سارے تشریف لایا تو سرکار کی مہر تین بجے ٹھیک رات کے شروع ہو جاتی یہ سارے بھائیوں چلا ایک تشریف لایا سو ایک بابا دے بلند سلوات پڑھو بولا سرکار ہر قصیدہ شروع کر رہے ہیں گل یہ کہ قصیدہ علی بادشاہ نشان دے جڑے جڑے علی دے منن والے بچے ہاتھ بلند کر کے نارا ہے زندہ باد زندہ باد زندہ باد چہرے باغ بہار نظر آویں علی سرکار نشان دا قصیدہ ہے ایک بابا دے بلند سلوات پڑھو تو قصیدہ میں شروع کر دوں اللہ والے سنو اللہ والے سنو اللہ والے سنو علی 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 والے سنو اللہ والے سنو سنو اللہ والے سنو علی والے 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 سنو ہر سوال کرو قاضی بار بار جو دوہرا رہے ہیں اللہ والے سنو علی والے سنو آکھنا کے چاہنا ہے آکھنا کے چاہنا ہے جو آکھنا چاہنا سنا رہے ہیں اللہ والے سنو علی والے سنو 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 اللہ والے سنو اللہ ہر شے بنائی علی واسطے حیدری سارے دارے اگرے بھی حد بلند کر گئے حیدری ماشاءاللہ اللہ ہر شے بنائی علی واسطے اللہ ہر شے بنائی علی واسطے فردِ ثانی سنا رہے ہیں اللہ والے سنو علی والے سنو اللہ والے سنو علی والے سنو اللہ والے سنو علی والے سنو اللہ ہر شے بنائی علی واسطے اللہ ہر شے بنائی علی واسطے اللہ ہر شے بنائی علی واسطے اللہ والے سنو علی والے سنو اللہ ہر شے بنائی علی واسطے اللہ ہر شے بنائی علی واسطے اللہ ہر شے بنائی علی واسطے میں ڈٹھے ہر طرف وچ کعبہ نجف میں ڈٹھے ہر طرف وچ کعبہ نجف مکمل خدائی علی واسطے سارے حیدری سارے دارے والو حیدری ماشاءاللہ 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 تیری حیاتی ہوئے تواڈی بھی حیاتی ہوئے اے مکمل خدائی علی واسطے اے مکمل خدائی
علی واسطے شیر سنا رہا ہے مکمل خدائی علی واسطے اے مکمل خدائی علی واسطے مکمل خدائی علی واسطے اے مکمل خدائی علی واسطے اسا دے علی کا بیچائے لوگا دے نہیں اسا دے نبی دے ہتھ تے قرآن سنائے لوگا دے نہیں آزاد 10 سال دی عمر چلی آخیا ناصروں کا یا رسول اللہ لوگا دے نہیں نہیں او گل گل تے نہیں نہیں کرن والا یاد رکھ اللہ دی اس کائنات سب تو وڈی ہستی دا نام ہے محمد مصطفیٰ تے جے نبی نو تعظیم واسطے کھڑا ہے اس نو آدم فاطمہ تو زہرا میں آدھا دشمن علی ہن ڈب کے مرون تو علی دی عزت گھٹے نے میرے پیر دی شان گھٹے نے مقام گھٹے نے آ میرے پیر دی عزت ویکھ جیندا واجب ادب ہے نبی واسطے بتو لٹھ دی رہی بس علی واسطے ہاں نری واہ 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 ماشاءاللہ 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 زین حضرت جیندا واجب ادب ہے نبی واسطے بتول اٹھ دی رہی بس علی واسطے بتول اٹھ دی رہی بس علی واسطے بتول اٹھ دی رہی بس علی واسطے کرو نیت نہ بد دشمن علی کرو نیت نہ بد کرو نیت نہ بد ویکھو عظمت دی حد کرو نیت نہ بد ویکھو عظمت دی حد کرو نیت نہ بد ویکھو عظمت دی حد سارا دنیا تے آئی علی واسطے ماشاءاللہ علی نال شکر لالا زہرا دنیا تے آئی علی واسطے علی دا رشتہ کرن والا علی نو اپنے لیا بناون والا علی نو اپنے لیا سمجھن والا آقا دی جمشید تینوں چیلنج کر رہا ہے چیلنج کر رہا ہے دین ہر روے چیلنج کر رہا ہے پہلے اللہ دے گھر وچ تو جم کے دکھاوت محمد دے بستر تے سم کے دکھا محمد دے بستر تے سم کے دکھاوت محمد دے بستر تے سم کے دکھا ہجر والی گھڑی ہجر والی گھڑی پہنچ گئے ہو ماں ہجر والی گھڑی ہجر والی گھڑی گیا ڈس کے نبی ہجر والی گھڑی گیا ڈس کے نبی ہجر والی گھڑی گیا ڈس کے نبی اے میری چار پائی علی واسطے یاری یاری بہت اچھا سنیا وے بہت اچھا سنیا وے مہربانی ماشاء اللہ تاری مہربانی اتنا سپول پہ ہو اللہ تو آباد رکھے ہوں میں جناب دوسرا قصیدہ سنانا چاہنا ایک بابا دے بلند سلوات کو مولا سرکار ہوں تھوڑا جہا میں تمہوں پیچھے لے کے جا رہا شابان والے پاس ایک بڑا پیارا جی قصیدہ حاضری سرکار دی شان المال دی شان دا قصیدہ جڑے غازی دے منن والے بیٹھے ہو ہاتھ بلند کر کے چہرے باغ بہار کر کے ہاتھ بلند کر کے نعرہ حیدری ماشاءاللہ بڑا پیارا جی قصیدہ جڑا میں شروع کر رہا ایک بابا دے بلند سلوات پڑھو تو میں قصیدہ شروع کر رہا جھولا غازی دا بیٹھی زینب سین جھولاوے جھولا غازی دا بیٹھی زینب سین جھولاوے جھولا غازی دا بیٹھی زینب سین جھولاوے جھولا غازی دا بیٹھی
ਵਿੱਚ ਜ਼ੈਨਬ ਸੈਣ ਝੁਲਾਵੇ ਝੋਲਾ ਗਾਦੀ ਦਾ ਬਠ ਜ਼ੈਨਬ ਸੈਣ ਝੁਲਾਵੇ ਝੋਲਾ ਗਾਦੀ ਦਾ ਬਠ ਜ਼ੈਨਬ ਸੈਣ ਝੁਲਾਵੇ ਜਿੰਦਾਬਾਦ ਜੰਨਤ ਬਣਾਓ ਜੰਨਤ ਬਣਾਓ ਤਵੱਜੋ ਬਠ ਜ਼ੈਨਬ ਸੈਣ ਝੁਲਾਵੇ ਝੋਲਾ ਗਾਦੀ ਦਾ ਬਠ ਜ਼ੈਨਬ ਸੈਣ ਝੁਲਾਵੇ ਝੋਲਾ ਗਾਦੀ ਦਾ ਝੋਲਾ ਗਾਦੀ ਦਾ ਬਠ ਜ਼ੈਨਬ ਸੈਣ ਝੁਲਾਵੇ ਗਾਦੀ ਸਰਕਾਰ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਦੁਨੀਆਂ 'ਤੇ ਆਇਆ ਬੀਬੀ ਨੇ ਚਾਹੇ ਮੇਰੀ ਸੈਨ ਚਾ ਕੇ ਬੀਬੀ ਕੇ ਆ ਝੂਲਾ ਗਾਜ਼ੀ ਦਾ ਬੈਠ ਜ਼ੈਨਬ ਸੈਣ ਝੁਲਾਵੇ ਝੂਲਾ ਗਾਜ਼ੀ ਦਾ ਬੈਠ ਜ਼ੈਨਬ ਸੈਣ ਝੁਲਾਵੇ ਬੀਬੀਆਂ ਦੀ ਜ਼ਾਮਿਨ ਖਾਸ ਆਏ ਜ਼ਾਮਿਨ ਜ਼ਾਮਿਨ ਖਾਸ ਆਏ ਜ਼ਾਮਿਨ ਖਾਸ ਆਏ ਇੱਕ ਦੋ ਤਿੰਨ ਦੀ ਨਹੀਂ ਪੰਜ ਤਨ ਦੀ ਆਸ ਆਏ ਇੱਕ ਦੋ ਤਿੰਨ ਦੀ ਨਹੀਂ ਪੰਜ ਤਨ ਦੀ ਆਸ ਆਏ ਇੱਕ ਦੋ ਤਿੰਨ ਦੀ ਨਹੀਂ ਪੰਜ ਤਨ ਦੀ ਆਸ ਆਏ ਇੱਕ ਦੋ ਤਿੰਨ ਦੀ ਨਹੀਂ ਪੰਜ ਤਨ ਦੀ ਆਸ ਆਏ ਬੀਬੀਆਂ ਦੀ ਦੁਨੀਆਂ ਜਲਣਾ ਏ ਬੀਬੀਆਂ ਦੀ ਦੁਨੀਆਂ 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 ਜਲਣਾ ਏ ਦੁਨੀਆਂ ਜਲਣਾ ਏ ਸੱਤ ਮਾਸੂਮਾਂ ਦੇ ਤੈ ਗੋਦ ਚ ਪਲਣਾ ਏ ਸੱਤ ਮਾਸੂਮਾਂ ਹੈਦਰੀ ਮਜਾਲਾ ਮਜਾਲਾ ਮੈਂ ਸ਼ੇਰ ਸਾ ਸੁਣਾ ਰਿਹਾ ਜਿੰਨਾ ਇਸ ਤੋਣੀ ਨਹੀਂ ਨਾਰਾ ਮਾਰਿਆ ਬੇਸਖ ਦਾ ਨਾਰਾ ਮਾਰਿਆ ਸੀ ਬੀਬੀ ਜ਼ੈਨਬ ਚਾਹੇ ਗਾਜ਼ੀ ਨੂੰ ਚਾਹੇ ਬੀਬੀ ਨੇ ਦੁਆ ਕੀਤੀ ਗਾਜ਼ੀ ਨੂੰ ਬੀਬੀ ਨੇ ਦੁਆ ਕੀਤੀ ਗਾਜ਼ੀ ਨੂੰ ਬੀਬੀ ਨੇ ਦੁਆ ਕੀਤੀ ਕਿਹੜੀ ਦੁਆ ਕੀਤੀ ਮੇਰੀ ਸੈਣ ਅੱਬਾਸ ਨੂੰ ਚਾਹੇ ਬੀਬੀ ਆਦੀ ਅੱਬਾਸ ਮੈਂ ਅਲੀ ਦੀ ਵੱਡੀ ਧੀ ਆ ਮੈਂ ਚਾਦਰ ਤਤਹੀਰ ਦੀਵਾਰੇ ਸਾ ਮੈਂ ਤੈਨੂੰ ਦੁਆ ਕੋਈ ਕਰੇ ਨਹੀਂ ਮੇਰੀ ਸੈਣ ਮੁਲਤਾਨ ਨਾ ਲਿਆ ਏਡੀ ਵੱਡੀ ਦੁਆ ਕੀਤੀ ਹੈ ਹੱਦ ਮੁਕਾ ਛੋੜੀ ਔਰ ਇਸ ਦੁਆ ਦੇ ਸਦਕੇ ਆਪਣੀਆਂ ਦੁਆਵਾਂ ਜ਼ਿਹਨ 'ਚ ਰੱਖੋ ਅੱਜ ਦੇ ਦਿਨ ਕਬੂਲ ਹੋਸਨ ਮੇਰੀ ਸੈਣਾ ਦੀ ਅੱਬਾਸ ਮੇਰੀ ਸੈਣ ਦੁਆ ਦੀ ਹੱਦ ਮੁਕਾਈਏ ਬੀਬੀਆਂ ਦੀ ਇੱਜ਼ਤ ਨਾ ਕੰਮ ਹੋ ਸੀ ਹਰ ਉਹ ਬੰਦਾ ਬੋਲੇ ਸੀ ਜਿਹੜਾ ਮਾਂ ਦੀ ਝੋਲੀ ਤੁਸੀ ਹੈ ਬੀਬੀਆਂ ਦੀ ਇੱਜ਼ਤ ਨਾ ਕੰਮ ਹੋ ਸੀ ਇੱਜ਼ਤ ਨਾ ਕੰਮ ਹੋ ਸੀ ਫੱਲਾ ਕਿਤੇ ਝੋਕੇ ਸੰਗਦਾ ਤੇਰਾ ਅਲਾਮ ਨਾ ਕੰਮ ਹੋ ਸੀ ਫੱਲਾ ਕਿਤੇ ਮਿਲ ਕੇ ਹਾਂ ਮਜਾਲਾ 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 ਮੇਰੀ ਸੈਨ ਦੁਆ ਕੀਤੀ ਏ ਮੇਰੀ ਸੈਨ ਨੇ ਫਿਰ ਕੇ ਆਖਿਆ ਕੈਸਾ ਸਮਾਂ ਹੋ ਸੀ ਕੈਸਾ ਕੈਸਾ ਜੇ ਮੇਰੇ ਬਸ ਰਵੇ ਕੈਸਾ ਕੈਸਾ ਸਮਾਂ ਹੋ ਸੀ ਹੋ ਕੈਸਾ ਸਮਾਂ ਹੋ ਸੀ ਕਾਬੇ ਦੀ ਛੱਤ ਤੇ ਵੀ ਤੇਰੇ ਅਲਾਮ ਦੀ ਛਾਓ ਸੀ ਕਾਬੇ ਦੀ ਛੱਤ ਤੇ ਵੀ ਮੇਰੀ ਸੈਣ ਅੱਬਾਸ ਨੂੰ ਚਾਹੇ ਬੀਬੀਆਂ ਦੀ ਨੂਰੇ ਜਲੀ ਆਏ ਬੈਠੇ ਹੋ ਤੁਰ ਗਏ ਹੋ ਨੂਰੇ ਜਲੀ ਆਏ ਨੂਰੇ ਨੂਰੇ ਜਲੀ ਆਏ ਲੱਗਦੇ ਜਗਦੇ ਵਤ ਬਾਬਾ ਅਲੀ ਆਏ ਲੱਗਦੇ ਜਗਦੇ ਵਤ ਬਾਬਾ ਅਲੀ ਆਏ ਔਖਾ ਦੌਰ ਏ ਬੰਦਿਆਂ ਚ ਬੰਦਿਆਂ ਚ ਬੰਦਿਆਂ ਚ ਹਯਾ ਕੋਈ ਨਹੀਂ ਬੰਦਿਆਂ ਚ ਹਯਾ ਕੋਈ ਨਹੀਂ ਉਹ ਤੈਨੂੰ ਭਾਉ
ਕਿਦਾ ਏ ਜਿਹਨੂੰ ਪਿਓ ਦਾ ਪਤਾ ਕੋਈ ਨਹੀਂ ਉਹ ਤੈਨੂੰ ਭੋਕਦਾ ਏ ਜਿਹਨੂੰ ਪਿਓ ਦਾ ਪਤਾ ਕੋਈ ਨਹੀਂ ਸਾਰੇ ਬੋਲੋ ਹਾਜ਼ਰੀ ਵਾਹ ਬਾਈ ਵਾਹ ਬਾਈ ਵਾਹ ਮਾਝਾ ਲਾ ਤੁਹਾਡੀ ਮੁਹੱਬਤ ਨੂੰ ਵੇਖ ਕੇ ਇੱਕ ਸ਼ੇਰ ਹੋਰ ਸੁਣਿਆ ਨਾ ਜ਼ੈਨ ਹਾਜ਼ਰਾ ਝੂਲਾ ਗਾਜ਼ੀ ਦਾ ਬੈਠੀ ਜ਼ੈਨਬ ਸੈਨ ਜੁਲਾਰ ਸਾਜੀ ਸ਼ੇਰ ਸੁਣਨੇ ਸ਼ੇਰ ਗਾਜ਼ੀ ਦਾ ਬੈਠੀ ਜ਼ੈਨਬ ਸੈਨ ਜੁਲਾਰ ਜੋ ਮਿਸਰਾ ਮਾਨਤ ਹੈ ਮਿਸਰਾ ਮਿਸਰਾ ਮਾਨਤ ਹੈ ਮਿਸਰਾ ਮਾਨਤ ਹੈ ਜਿਹੜਾ ਤੇਰਾ ਦੁਸ਼ਮਣ ਹੈ ਉਹਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਤੇ ਲਾਨਤ ਜਿਹੜਾ ਤੇਰਾ ਦੁਸ਼ਮਣ ਹੈ ਸੋਹਣਾ ਸੁਣਿਆ ਵੇ ਜੰਨਤ ਪਾਇਆ ਵੇ ਸਰਕਾਰ ਦੀ ਮਜਲਿਸ ਨੂੰ ਕਿਉਂਕਿ ਹੁਕਮ ਦੀ ਤਾਮੀਲ ਕਰਨੀ ਹੈ ਬਾਣੀਆਂ ਦੀ ਤਰਫ ਹੁਕਮ ਹੈ ਇੱਕ ਸਿਰਾ ਜਨਾਬ ਨੂੰ ਸੁਣਾਉਣਾ ਚਾਹੁੰਦਾ ਫਿਰ ਜ਼ਿਕਰ ਮਸਾਇਲ ਮਾਸ਼ਾ ਅੱਲਾ ਇੱਕ ਬਾਵਾ ਦੇ ਬੁਲੰਦ ਸਲਵਾਤ ਪ੍ਰਭਾਵਾਲਾ ਸਰਕਾਰ ਗੰਦੇਰੀ ਸਾਹਿਬਾਨਾਂ ਦਾ ਹੁਕਮ ਹੈ ਪੁਰਾਣੇ ਦਾਖਲਾਂ ਦਾ ਕਸੀਦਾ ਹੈ ਪੁਰਾਣੇ ਦਾਖਲਾਂ ਦਾ ਕਸੀਦਾ ਅਸਾਂ ਇਸ ਦੌਰ ਦੇ ਦਾਖਲੇ ਹੈ ਤੋ ਉਹਨਾਂ ਦੇ ਹੁਕਮ ਦੀ ਤਾਮੀਲ ਕਰਨੀ ਉਸਤਾਦ ਅਹਿਮਦ ਭਾਈ ਮੁਫਤੀ ਸਾਹਿਬ ਕਿਬਲਾ ਅਮੀਰ ਸਿੰਘ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਲੰਗਾ ਸਾਹਿਬ ਇਹ ਬੜੇ ਅਜ਼ੀਮ ਜ਼ਾਕਿਰ ਆਏ ਇਹਨਾਂ ਦਾ ਨਾਂ ਚਾਵਲਾ ਵੀ ਸਵਾਲ ਤੋ ਉਹਨਾਂ ਦਾ ਕਸੀਦਾ ਪੜ੍ਹ ਰਿਹਾ ਅਲਫਾਰ ਨਵੇਂ ਕਸੀਦਾ ਉਹਾਂ ਦਾ ਤੋ ਹੁਕਮ ਦੀ ਤਾਮੀਲ ਕਰ ਰਿਹਾ ਇੱਕ ਬਾਵਾ ਦੇ ਬੁਲੰਦ ਸਲਵਾਤ ਕੋਲ ਬੋਲਣ ਨਹੀਂ ਭਾਈ ਨੇ ਸੋਹਣਾ ਅੱਛਾ ਰਹੇ ਉਹ ਸਲਵਾਦ ਹਿਲੀ ਉੱਚੇ ਆਵਾਜ਼ ਨਾਲ ਸਲਵਾਦ ਜਪਾਲ ਜੋੜੀ ਰੱਬ ਰਲਾਈਏ ਅਲੀ ਦੇ ਲਾਲ ਦੋਵੇਂ ਲਜਪਾਲ ਜੋੜੀ ਰੱਬ ਰਲਾਈਏ ਦਿਹਾਰ ਨੂੰ ਸ਼ਲਾ ਦੇ ਨਾਲੇ ਦੇ ਖੁਲਵਾਏ ਨਾਲਾ ਜੀ ਦਿਹਾਰ ਲੋਕਾਂ ਦੀਆਂ ਸਵਾਰੀਆਂ ਮੌਜੂਦ ਹਨ ਸਾਡੀ ਸਵਾਰੀ ਕੋਈ ਨਹੀਂ ਜਨਾਬ ਮੁਹੰਮਦ ਮੁਸਤਫਾ ਵਾ ਦੇਖਿਆ ਦਿਨ ਮੇਰੇ ਲਾਇਕ ਬੱਚੇ ਤੁਹਾਡੀ ਸਵਾਰੀ ਮੌਜੂਦ ਹੈ ਨਾਨਾ ਸਾਨੂੰ ਆਪਣੀ ਸਵਾਰੀ ਨਜ਼ਰ ਨਹੀਂ ਆਉਂਦੀ ਦੱਸਾਓ ਸਾਡੀ ਸਵਾਰੀ ਕਿੱਥੇ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਹਸਨ ਤੇ ਹੁਸੈਨ ਨੇ ਗੱਲ ਕੀਤੀ ਏ ਜਨਾਬ ਮੁਹੰਮਦ ਮੁਸਤਫਾ ਸ਼ਾਹਜ਼ਾਦਿਆਂ ਦੇ ਪਾਸੇ ਵੇਖ ਕੇ ਕਿਹਾ ਦਿਨ ਮੇਰੀ ਮੋਹਰ ਤੇ ਚੜ ਬਾਵੋ ਸਵਾਰੀ ਆਪ ਬਣ ਸਾਮੇ ਹੱਥ ਕਲਮ ਦ
سوال کرو کالی قصیدے کیوں پڑھے؟ قصیدے اس واسطے پڑھے کہ علی کا ذکر کرنا عبادت ہے. عبادت کی تھی دوسرا حصہ عبادت کا کر دینا. رو لیا حد کلام دی گئے مان ہائی سادات نو عباس حد کلام دی گئے جدا غازی چوٹ مار گیا شرفا دام او سر رکھ روار دی گردن تیری غازی ور ور سر رکھ روار دی گردن تیری غازی ور ور میں ڈاکٹر میں ڈاکٹر سیدے میں ڈاکٹر ہاں بابے نو ضرب لگی انی مارا ملان بابے نو ضرب لگی پتر دے بازو کلام میں سد کے جا میں قربان جاوا مجا اللہ قلم دی گئے مار گیا جرم آدم او سارا رکھ رہا دی گردن تیری غازی ول ول مرحبا لہنگا گھوڑے تو نہ ویکھے چن زہرا دا بڑی منظور بھائی دسے ہائے کاجی اللہ واسطے تن کاتی ابے نہ کہتے ہیں او میں صدقے جاواں او میں قربان جاواں سیادہ نسا غازی آپ لچھے یا کہیں لہائے سکینہ دے حکم تے غازی پانی بھرے مشک سجے بازو وچ کلم ماشاء اللہ سجے بازو وچ پائیس گھوڑے تے سوار ہوئے آواز دے کہہ دے گھوڑا مینوں جلدی خیمے وچ لائے ون جو سکینہ پیاسی گئے اصغر پیاسا ہے گھوڑا انہیں میدان چاہے ابن سعد ملعون نے حکم دیتا ہے اگر پانی خیمہ وچ پہنچ گیا کوئی طاقت ایسی نہیں جڑی غازی نو شکست دے واہ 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 مرحبا اور اوڑا لے آؤ ابا دا گھوڑا انہیں میدان چاہے پہنچانے والے دے لڑتا رہی عباس لڑتا رہی غازی او مرحبا مرحبا کہیں پاسوں تیر آئے کہیں پاسوں پتھر آئے کہیں پاسوں میرا آئے جھلیندا ہے غازی جھلیندا ہے غازی او میں صدقے جاواں او میں قربان نہ ایک ظالم نے چھپ کے وار کیتا ہے تلوار ماریے عباس دا سجا بازو کلام خیمہ دے پاسے منہ کر کے آ سکینہ دی وے مرحبا مرحبا شرم نہ کر شرم نہ کر سکینہ دی وے مرحبا مرحبا گھوڑا دوڑائے وچ ظالم نے وار کیتا ہے سجا بازو قلم کیتا ہے
ਹੁਸੈਨ ਮਰਹਬਾ ਮਰਹਬਾ ਮਰਹਬਾ। ਹੁਸੈਨ ਦੇ ਸਿਪਾਹੀ ਨੇ ਅੱਬਾਸ ਨੇ ਸੀਨੇ ਦੇ ਤਲੇ ਮਸ਼ਕ ਰੱਖੀਏ, ਘੋੜਾ ਦੌੜਦਾ ਹੈ ਘੋੜਾ ਦੌੜਦਾ ਹੈ, ਕਹਿ ਜ਼ਾਲਿਮ ਨੇ ਇੰਨੀ ਸਿੱਧਾ ਤੀਰ ਮਾਰਿਆ ਸਿੱਧਾ ਮਸ਼ਕ 'ਚ ਲੱਗਾ ਹੈ। ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਪਾਣੀ ਲੁੜਿਆ ਨਾ, ਅੱਬਾਸ ਕਹਿਮਾ ਦੇ ਪਾਸੇ ਮੂੰਹ ਕਰਕੇ ਆਉਂਦਾ, ਸਕੀਨਾ ਚਾਚੇ 'ਤੇ ਨਾਰਾਜ਼ ਨਾ ਹੋਵੇ। ਵਾਹ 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 ਵਾਹ। ਰੋਵਣ ਵਾਲਿਆ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਅੱਬਾਸ ਅੱਗੇ ਚਾਚੇ 'ਤੇ ਨਾਰਾਜ਼ ਨਾ ਹੋਵੇ, ਮੈਨੂੰ ਇਮਾਨ ਨਾਲ ਦੱਸੋ ਸਵਾਰ ਜੋ ਘੋੜੇ ਤੂੰ ਲਵੇ ਕਿਹੜੀ ਸ਼ਾਇਦ ਦਾ ਸਹਾਰਾ ਲੈਂਦੇ ਬਾਲੂਆਂ ਦਾ? ਹੁਣ ਬਾਲੂ ਤਾਂ ਅੱਬਾਸ 'ਤੇ ਮੌਜੂਦ ਕੋਈ ਨਾ ਹੈ। ਅਲਾਮਾ ਮੁਹੰਮਦ ਬਾਕਰ ਮਜਲਸੀ ਆਉਂਦਾ ਹੈ, ਕਿਸ ਜ਼ਾਲਿਮ ਨੇ ਗੁਰਦ ਮਾਰਿਆ ਅੱਬਾਸ ਦੇ ਸਿਰ 'ਚ ਲੱਗੇ, ਅੱਬਾਸ ਮੂੰਹ ਦੇ ਭਾਰ ਜ਼ਮੀਨ ਦੇ ਆਏ ਇਥਾਈ ਮੇਰੇ ਵਾਲੇ ਸਾਹਿਬ ਬਨ ਪਰਦੇ ਲੱਥਾ ਝਲ ਕੇ ਗੋਲ ਪੇਸ਼ਾਨੀ ਵਿੱਚ ਤੁਹਾਡੇ ਪਰਦਿਆਂ ਦੀ ਹੁਣ ਹਰ ਕੋਈ ਖੁਦੇ ਨਿਗਰਾਨੇ ਮੇਰਾ ਲੈ ਗਿਆ। ਉਹ ਮੈਂ ਸਦਕੇ ਜਾਵਾਂ ਅੱਬਾਸ ਸੁਣੇ, ਅੱਬਾਸ ਸੁਣੇ ਮੌਜਾ ਜ਼ਹਰਾ ਦੀ ਜੀ ਦਾ, ਅੱਬਾਸ ਸੁਣੇ ਹੁਸੈਨ ਕੁਰਸੀ 'ਚ ਸੁਣੇ, ਸੈਦ ਮੈਦਾਨ 'ਚ ਆਏ ਸਦ ਮਾਰ ਕੇ ਆਉਂਦੇ ਅੱਬਾਸ ਜਲਦੀ ਨਾ ਕਰੇ। ਵਾਹ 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 ਵਾਹ। ਅੱਬਾਸ ਜਲਦੀ ਨਾ ਕਰੇ ਭਰਾ ਨੂੰ ਆਵਣ ਦੇਵੇ ਮਰਹਬਾ। ਔਖਾ ਤੇ ਭਾਵੇਂ ਸੌਖਾ ਆਖਰੀ ਵੈਨ, ਔਖਾ ਤੇ ਭਾਵੇਂ ਸੌਖਾ ਅੱਬਾਸ ਦੀ ਲਾਸ਼ 'ਤੇ ਹੁਸੈਨ ਆਏ, ਅੱਬਾਸ ਤੜਫ ਰਹੇ, ਸੈਦ ਖੜੋ ਗਈ ਆਵਾਜ਼ ਦੇ ਕੇ ਅੱਬਾਸ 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 ਭਰਾ ਦਾ ਸਲਾਮ ਹੋਵੇ। ਕੋਈ ਆਵਾਜ਼ ਨਹੀਂ ਆਇਆ, ਸੈਦ ਮਹਦਾ ਮਹਦਾ ਜ਼ਮੀਨ 'ਤੇ ਬਹਿ ਗਿਆ, ਇੰਨੇ ਸਿਰ 'ਚ ਆਇਆ ਛੋਲੀ ਦੇ ਵਿੱਚ ਪਾਇਆ, ਖੂਨ ਸਾਫ਼ ਕੀਤਾ, ਆਵਾਜ਼ ਦੇਖਿਆ ਤੇ ਅੱਬਾਸ ਉਹ ਵਕਤ ਯਾਦ ਕਰ ਮਦੀਨੇ ਸਦਿਆ ਜਲਦੀ ਆਇਆ, ਮੈਂ ਤੈਨੂੰ ਆਖਿਆ ਆਈ ਅੱਬਾਸ ਆ ਜਲਦੀ ਆਇਆ, ਇੱਕ ਨੇ ਸਦੇ ਸਾ ਤੂੰ ਮੈਨੂੰ ਜਵਾਬ ਹੀ ਅੱਬਾਸ ਜਵਾਬ ਦੇ, ਹੁਣ ਮੈਂ ਸਦੇ ਲਗਲਾ ਤੂੰ ਮੈਨੂੰ ਜਵਾਬ ਹੀ ਨਹੀਂ ਅੱਬਾਸ ਦੀਆਂ ਅੱਖੀ ਖੁੱਲੀਆਂ, ਸੈਦ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਦਿੱਤਾ ਅੱਬਾਸ ਅੱਖੀ ਖੋਲੀਆਂ, ਸੈਦ ਰੋ ਕੇ ਕਿਹਾ ਤੇਰੇ ਕਾਤਿਲ ਹੱਸਦੇ ਮੇਰੀ ਗੁਰਬਤ ਤੇ ਤੇਰੀ ਮੌਤ ਦੱਸਣ ਮਰਹਬਾ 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 ਮਰਹਬਾ। ਇੰਨੇ ਚਾਇਸ ਅੱਬਾਸ ਨੂੰ ਚਾਇਸ ਜੋ ਮੈਂ ਅੱਬਾਸ ਨੂੰ ਖੈਮੇ ਲੈ ਵੰਨਿਆ, ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਇੰਨੇ ਅੱਬਾ ਇਰਾਦਾ ਸਹੀ ਕਿਤਨੇ ਚਾਵਣ ਦਾ ਅੱਬਾਸ 'ਚ ਲੱਭ ਕਰੇ ਕੋਈ ਅਤੇ ਅੱਬਾਸ ਦਾ ਵਹਿਣ ਆਏ ਪੁਰਾਣੇ ਜ਼ਾਕਰਾਂ ਦਾ ਵਹਿਣ ਸੁਣਾਉਣਾ। ਅੱਬਾਸ ਰੋ ਕੇ ਕਿਹਾ ਮੇਰੀ ਲਾਸ਼ ਨਗਿਨ ਵੰਜ ਖੇਮੇ ਵਿੱਚ ਲਜਪਾਲ ਦਚਨੇ ਲਜਪਾਲੇ ਮੇਰੇ ਬਾਜ਼ੂ ਕੋਈ ਨਹੀਂ ਨਾਲੇ ਮੇਰੀ ਲਾਸ਼ ਨਗਿਨ ਵੰਜ ਖੇਮੇ
ਲਜਪਾਲ ਦਾ ਚੰਨ ਲਜਪਾਲ ਮੇਰੇ ਬਾਜ਼ੂ ਕੋਈ ਨਹੀਂ ਨਾਲੇ ਮੇਰੀ ਲਾਸ਼ ਨਗਿਨੇ ਵਨ ਖੇਮੇ ਵਿੱਚ ਅੱਬਾਸ ਕਿਉਂ ਨਾ ਲੈ ਵੰਨਾ ਅੱਬਾਸ ਰੋ ਕੇ ਖਿਆ ਮੇਕੂ ਮਸ਼ਕ ਪਵਾ ਕੇ ਤੋਰ ਆਈ ਦਰਦੀ ਮਾਸੂਮਾ ਪਾਣੀ ਲਈ ਜੇ ਖਾਲੀ ਮਸ਼ਕ ਤੇ ਦੀਦ ਪਈ ਮਰਵੇ ਸੀ ਪਿਆਸੇ ਬਾਲੇ ਤੇਰੀ ਧੀ ਮਰਵੇ ਸੀ ਨਾਲੇ